اوئے او پیلھو کیڑھے ہن تے چݨݨ والے کیڑھے ہن؟ اے غور کر سردار صاحب، انہیں درس ݙتے کہ امیر، غریب، سرائیکی، پنجابی، بلوچ، پٹھان، مہاجر، سندھی، ہندو، مسلم، سب توں پہلے انسان ہن۔ انسان بݨ تے چݨ گھنو رب دیاں چنڳائیاں کوں، چݨ گھنو اوندے عبادتیں کوں، چݨ گھنو، چݨ گھنو اوندے محبت کوں، اوندے پیار کوں۔ ہیں واری او آکھے جو پیلھو پکیا ہی نہیں، پکیا ہی نہیں، آ جڑوں رل یار، آ جڑوں رل یار، آ جڑوں رل یار۔ مستانہ۔ سردار صاحب، جیکر اساں تہاݙے کیتے بوجھ نا، تے قسم ہے پیدا کرݨ والے دی، اساں غیور غیرت مند قوم ہوں، اپݨا بوجھ آپ چا سڳدوں، اپݨا بوجھ آپ چا سڳدوں۔ اڄ توں بعد تیݙے کنے کائنا آسوں، کائنا آسوں۔ رک ونڄ مستانہ، تیݙے انہیں ڳالھیں اڄ میݙے اکھیں کھول ݙتن۔ اوئے اتھاں ہݨ سکول وی پڑھسن، سڑکاں وی بݨسن، غریبیں دے ٻال وی پڑھسن، امیریں دے ٻال اتھے ہی پڑھسن۔ ہو جیویں پیا سردار صاحب، جیویں پیا۔ جو میݙے وسیب دا ہر سردار، میݙے وسیب دا ہر سردار تیݙی سوچ دا مالک بݨ ونڄے، تے رب سوہݨے دی قسم، میݙے وسیب دے ݙکھ ہی مک ونڄن، ݙکھ ہی مک ونڄن۔ سردار صاحب، جے اگر اتھاں سکول بݨسن، تاں سب توں پہلے اوں سکول دے وچ میݙا پتر داخل تھیسی، کیونکہ او وی اݨ پڑھ ہے۔ جیویں پیا۔ ضرور، تیݙا ٻال وی ضرور پڑھسے۔ اے سارے ٻال اتھے ہی پڑھسن، میݙے ٻال وی اتھے ہی پڑھسن۔ او جیویں پیا سردار صاحب، جیویں پیا۔ اڄ ہیں ڳالھ تے میکوں فرید سائیں دا او فرمان یاد آ ڳئے جو خوش تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نین نہ واہسی ہک مݨی، تھیسی اوہا او جیڑھی، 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 او ٻولو چا، جیڑھی رب ڳݨی۔ فرید ول۔ ہݨ تساں اساں بھرا ہیسے تے انشاءاللہ ہک ݙوجھے دے ٻانہہ ٻیلی بݨسوں۔ سردار صاحب۔ ضرور بݨسوں۔ سردار صاحب، اڄ توں 20 سال پہلے ہک ݙوہڑا ہک شاعر نے لکھیا جو میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ، میکوں ہر مظلوم انسان دا ݙکھ، جتھ ظلم دی بھا پئی ٻلدی ہے، ہوں روہی چولستان دا ݙکھ، جتھ انصاف دا کوئی ناں کینی، ہوں سارے پاکستان دا ݙکھ، جیڑھے مر ڳن، او مر ڳن، میکوں جیندے قبرستان دا ݙکھ۔ پر سردار صاحب، ساݙا جیندا قبرستان اڄ جیندا ہے۔ اڄ ساݙا قبرستان جیندا ہے۔ سردار صاحب، ہݨ ساݙے ٻال وی آہدن، ہݨ اے ٻال اے وی ٻولݨ پئے ڳن، ہݨ ساݙے نینگر وی ٻولݨ پئے ڳن، ہݨ ساݙے نینگر اپݨا حق منگݨ سکھ ڳن۔ سردار صاحب، ہݨ شاعر کیا آہدے؟ ہݨ شاعر آہدے جو گونگے لوک الاوݨ سکھ پئے۔ گونگے لوک الاوݨ سکھ پئے، رلے مال ولاوݨ سکھ پئے، حیدر ماواں ڈھیر مبارک، ٻچے حق سمجھاوݨ سکھ پئے۔